ئاللاھنىڭ ئەل-ھەمىد دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئۇستاز ئابدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ قىسقىچە تەپسىرلىرى دەرسلىكلىرىدىن ئاللاھنىڭ ئەل-ھەمىد دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئوقۇيمىز، ئىنشائاللا. بەئدە، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىرراجىم. ئاللاھنىڭ ئەل-ھەمىد دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. ئاللاھنىڭ بۇ ئىسىم سۈپەتلىرى قۇرئاندا 17 يەردە تىلغا ئېلىنغان. يەنى سۈرە فاتىر 15-ئايىتىدە تەرجىمىسى: ئەي ئىنسانلار، سىلەر ئاللاھقا موھتاجسىلەر. ئاللا ھەممىدىن بىھاجەتتۇر، مەدھىيەگە لايىقتۇر. ئەل-ھەمىد، ماختىنىشقا لايىق زات دېمەكتۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەسلىدىنلا ماختىنىشقا لايىق زاتتۇر. ئەگەر بەندىلەر، پەرىشتىلەر ھەمدە ئېيتمىسا ھەم، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ زاتىدا ئەلھەمدۇ، ماختالغان زاتتۇر. ئەلھەمدۇ مەنىسى بولسا، زاتىدا ھەم ماختالغان، ئاللاھنىڭ بەندىلىرى ھەمدە ئاللاھنىڭ باشقا كۆزىمىزگە كۆرۈنمىگەن باشقا مەخلۇقاتلىرى ھەم ماختىغۇچى، ماختىنىشقا ھەممىدىن بەك لايىق بولغان ھەم ماختالغان زات دېمەكتۇر. بەندە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەلھەمدۇ سۈپىتىنى بىلگەندىن كېيىن، ئاللاھقا تىنىمسىز ھەمدە ئېيتىشى كېرەك. بەرگەن نېمەتلىرىگە ھەمدە ئېيتىشى كېرەك. بۇ سۈپەتتىن ئۆزىگە تېگىشلىك ئۈلۈشنى ئېلىشقا ھەرىكەت قىلىش كېرەك. بەندىلەر ئىچىدىكى ئەلھەمدۇ كىم بولىدۇ؟ ئېتىقادلىرى، ئەخلاقلىرى، سۆز ۋە ئەمەللىرى ماختىلىدىغان كىشىدۇر. ئىنسانلار ئىچىدە بۇ سۈپەتتىن ئەڭ يۈكسەك دەرىجىدىكى زات پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ئۇنىڭغا سەپداش پەيغەمبەرلەر ۋە ئۇلاردىن كېيىنكى ئۇلارغا مىراسخور بولغان ئۆلىمالاردۇر. چۈنكى ئۇلار ئۆزلىرىنىڭ ئەقىدىلىرىنى ھېچ يوقاتماستىن، ئەقىدىلىرىدە مۇستەھكەم تۇرۇپ، شۇ ئەقىدىلىرى بىلەن ماختالدى. ھەمدە ئۇلار پەيغەمبەرلەرگە ئەگىشىپ، ئۇلارنىڭ سۆزلىرى ۋە ئەمەللىرى بىلەن ماختالدى. ئەگەر بەندىنىڭ ماختىلىشى نۇقساندىن خالىي بولمىسا ھەم، ئۆزىگە ئاجرىتىلغان مەلۇم ئۈلۈشىنى ئالغان ھېسابلىنىدۇ. قۇرئان ۋە ھەدىسلەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئىسىم سۈپەتلىرىگە ئالاقىدار تۆۋەندىكى مەزمۇنلار تىلغا ئېلىنغان. سۈرە ھۇد 73-ئايىتىدە تەرجىمىسى: ئۇلار ئاللاھنىڭ ئەمرىدىن، يەنى قۇدرىتىدىن ئەجەبلىنەمسەن؟ ئاللاھنىڭ رەھمىتى ۋە بەرىكەتلىرى سىلەرنىڭ ئائىلەڭلارغا، يەنى ئىبراھىمنىڭ ئائىلىسىدىكىلەرگە نازىل بولسۇن. ئاللا ھەقىقەتەن مەدھىيەلەشكە لايىقتۇر، ئۇلۇغلاشقا لايىقتۇر، دېدى. سۈرە فاتىھە 2-ئايىتىدە تەرجىمىسى: جىمى ھەمدۇ سانا ئالەملەرنىڭ رەببى ئاللاھقا خاستۇر. ھەدىسلەردىن تەرجىمىسى: پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىدا ئىككى كىشى چۈش كۆرگەندە، ئۇ بىرىگە دۇئا قىلدى. يەنى، يەرھەمۇكەللاھ، ئاللاھ ساڭا رەھمەت قىلسۇن، دېدى. يەنە بىرىگە دۇئا قىلمىدى. يەنى، يەرھەمۇكەللاھ، ئاللاھ ساڭا رەھمەت قىلسۇن، دېمىدى. ئۇنىڭغا چۈش كۆرگەن ئىككى كىشىنىڭ بىرىگە دۇئا قىلدىڭ، بىرىگە دۇئا قىلمىدىڭ دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، بۇ كىشى ئاللاھقا ھەمدە ئېيتتى، يەنى، ئەلھەمدۇلىللاھ، جىمى ھەمدۇ سانا ئالەملەرنىڭ رەببى ئاللاھقا خاستۇر، دېدى. شۇڭا مەن ئۇنىڭغا دۇئا قىلدىم، يەنى، يەرھەمۇكەللاھ، ئاللاھ ساڭا رەھمەت قىلسۇن، دېدىم. بۇ كىشىگە بولسا ئاللاھقا دۇئا قىلمىدىم. يەنى، يەرھەمۇكەللاھ، ئاللاھ ساڭا رەھمەت قىلسۇن، دېمىدىم. چۈنكى بۇ كىشى ئاللاھقا ھەمدە ئېيتمىدى. يەنى، ئەلھەمدۇلىللاھ، جىمى ھەمدۇ سانا ئالەملەرنىڭ رەببى ئاللاھقا خاستۇر، دېمىدى. شۇڭا مەن ئۇنىڭغا دۇئا قىلمىدىم. يەنى، يەرھەمۇكەللاھ، ئاللاھ ساڭا رەھمەت قىلسۇن، دېمىدىم. بۇخارىي، 6221-ھەدىس. يەنە ھەدىسلەردە تەرجىمىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنداق دەيدۇ: ئاللا بىر تاماقنى يەپ بولغاندىن كېيىن، ئاللاھنىڭ شۇ تاماقنى بەرگەنلىكىگە ھەمدۇ سانا ئېيتقان، بىر ئىچىملىكنى ئىچكەندىن كېيىن، ئاللاھنىڭ شۇ ئىچىملىكنى بەرگىنىگە ھەمدۇ سانا ئېيتقان بەندىدىن قاتتىق رازى بولىدۇ. راۋاھۇ مۇسلىم، 7108-ھەدىس. يەنە بىر ھەدىستە تەرجىمىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنداق دەيدۇ: پاكىزلىق ئىماننىڭ يېرىمىدۇر. ئاللاھقا ھەمدۇ سانا ئېيتىش، يەنى ئەلھەمدۇلىللا دېيىش، تارازا مىزاننى تولدۇرىدۇ. ئاللاھقا تەسبىھ ئېيتىش، يەنى سۇبھاناللاھ ۋە ئاللاھقا ھەمدۇ سانا ئېيتىش، يەنى ئەلھەمدۇلىللا دېيىش ئاسمان زېمىننىڭ ئارىسىنى تولدۇرىدۇ. راۋاھۇ مۇسلىم، 556-ھەدىس. يەنە ھەدىسلەردە تەرجىمىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەگەر ياخشى كۆرىدىغان نەرسىلەرنى كۆرسە، جىمى ھەمدۇ سانا ئۆزىنىڭ نېمەتلىرى بىلەن ياخشىلىقلارنى تاماملىغان ئالەملەرنىڭ رەببى ئاللاھقا خاستۇر دەيتتى. ئەگەر يامان كۆرىدىغان ئىشلارنى كۆرسە، ھەرقانداق ھالەتتە جىمى ھەمدۇ سانا ئالەملەرنىڭ رەببى ئاللاھقا خاستۇر دەيتتى. ئىبنى ماجە، 3935-ھەدىس، شەيخ ئەلبانى ھەسەن دېگەن. يەنە ھەدىسلەر تەرجىمىسى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنداق دەيدۇ: ئاللا بىر بەندىگە بىر نېمەت ئاتا قىلسا، ئۇ بەندە ئاللاھقا ھەمدۇ سانا ئېيتسا، ئاللاھنىڭ بەرگەن نېمىتىدىنمۇ ئالغان ھەمدۇ سانا پەزىلەتلىك ھېسابلىنىدۇ. ئىبنى ماجە، 3937-ھەدىس، شەيخ ئەلبانى رەھىمەھۇللا ھەسەن دېگەن. ئەلھەمدۇلىللا، يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىدىن ئەل-ھەمىد دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئاڭلىدىڭلار. كېيىنكى قېتىملىق ئوقۇشىمىزدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەل-مۇھسى دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئاڭلايسىلەر، ئىنشائاللا. وصلى الله على محمد وعلى آله وصحبه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.